ደጌ ክብሬናት ማረጌ ሽታ አንቺ ያላህ ስጦታ። بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. فاتح المجيد لكتاب من لشرح كتاب التوحيد باب من الشرك لبس الحلقة والخيط ونحوهما لرفع البلاء أو دفعه. كشرك مدبال كب نجر ملبس كر مانتلتل ماسر ተመሳሳይነት ያላቸው ነገሮችን በላአን ለማስወገድ ብሎ ወይም ለመመከት ከተከሰተ በኋላ ለማስወገድ ወይም ከናካቴው እንዳይመጣ ለማድረግ እነኚህ ነገሮች መገልገል የሽርክ አካል መሆኑን ያየን የመጣ ነው። ከኋላ نعم مصنف رحمه الله تعالى فيه شاهد لكلام الصحابة أن الشرك الأصغر أكبر من الكبائر وأنه لم يعذر بالجهالة وفيه الإنكار بالتغليظ على من فعل مثل ذلك. يملون أيتنال الشرك أصغر أكبر من الكبائر كترالك وانجلوج قزفت يالو مكونون الشرك الأصغر ملس دنيا يهونو ويمتان ناشو شرك ترالك هونو وانجلوج اجيبت عمي قزفة مهونو مالتنا على موق عذر عند هنا مكنياتم فإنك لو مت وهي عليك ما أفلحت أبدا. يبنون اسم الكتاب مالتنا وفي الإنكار بالتغليب عندي مدفوع نجر لاي يودك نسو إنكار سيدرج نجرون ما كبد عند اللبنم كزون الردالن على من فعل مثل ذلك أن أهل درجيت وفصل مسؤولي. يملون أيتن إمام أحمد هو التاريخ نعم እያየናያቆም ነው። ኢማሙ አህመድ ሸይባኒ ናቸው። ከዛም መርወዚ ማነው الشيباني المروزي ثم البغدادي إمام أهل عصره وأعلمهم بالفقه والحديث وأشدهم ورعا ومتابعة للسنة، وهو الذي يقول فيه بعض أهل السنة أن الدنيا ما كان أصبره والماضين ما كان أشباهه أتت الدنيا فأباها والبدع فنفاها. يملون أيتنا يقوم له على درساتين خرج به من مروة وهو حمل فولد ببغداد سنة 64 و100 في شهر ربيع الأول، وطلب أحمد العلم سنة وفاة مالك رحمهم الله. خرج به إمام أحمد اندوتو تدرجوا إذا تشوفوا تشوفوا مالتنا مرو كم يبالو هاجر مرو يبالو من وراء النهر ነው። መሩ ከሚባለው ሀገር እንዲወጡ ተደረጉ። وهو حمل እናታቸው ግዚያው ነፍሰ ጡር ነች ማለት ነው። نعم ተረግዘው እያለ ነው እናታቸው ከሀገር ይዛቸው የወጣቸው ማለት ነው። فولد ኢማሙ አህመድ ተወለዱ ببغداد بغداد የሚባል የኢራቅ ዋና ከተማ ላይ በግዳድ ላይ ነው የተወለዱት። سنة 40 و60 و100 164 ላይ في شهر ربيع الأول ورم ربيع الأول مجمرة معنا. طيب وطلب أحمد إمام أحمد العلم أوقات فالجوال سنة وفاة مالك إمام مالك بمتبت الاتلال. إمام مالك متبت وهي سنة 79 وهي سنة 79 سبع زد إلي مالت سبع زد إلي. نعم ساتي تولدت أنمتو كيف غلط سنة 79 و100 ما هنا لبيت على نادقا يقال ما هنا لبي يقدنا مكناتهم 7 زتنا إمام مالك ጨራሽ ነው የተወለዱና 93 ነው የተወለዱት። አሁን እኮ 7 የእናንተ እንደዛ እንደኔ ነው እኔ እንዳነበኩት لا و100 የሚሆን ጨምሩ غلط ነው። ምክንያቱም ኢማም አህመድ የተወለዱት 164 ላይ ነው። ግልጽ ነው አለ 164 ላይ ተወልደው እንዴት ነው 79 ላይ ዒልምን እንደሚወጡ ወደ ኋላ ተመለሱ። ወሚአቲን በሉ ክተቡ
وهي سنة 79 و100 179 ላይ ኢማም ማሊክ 90 سنة የተወለዱት 90 سنة የተወለዱት ከዛ የሞቱት ደግሞ 179 ላይ ያን ጊዜ ኢማም አህመድ ዕውቀት የፈለጉበት ዘመን ነው ይላል። ምክንያቱም ስንት ዓመት ሆናቸዋል ማለት ነው? 164 ነው የተወለዱት። 6 አለ ከዛ ስንት አለ? 9 አለ 15 ዓመታቸው እንደዛ ተማሪ የለም ከ179 ላይ 164 በቀደስ ማለት ነው። طيب 15 እንደዛ አካባቢ እንደዛ ነው። نعم ጻፉ وهي سنة 79 و100 ነው 100 179 ነው ኢማም ማሊክ رحمه الله تعالى يموت فسمع ኢማም አህመድ ሰምተዋል من هشيم كهشيم سمتوال وجرير ابن عبد الله الحميد جرير ابن عبد الحميد وجرير ابن سمع من جرير وجرير ابن عبد الحميد جرير ابن عبد الحميد كتبالون سمتوال جرير ابن عبد الحميد كتبالون سمتوال وسفيان ابن عيينة كسم سمتوال ومعتمر ابن سليمان كمعتمر بن سليمان سمتوال ويحيى ابن سعيد القطاني يحيى ابن سعيد القطان سمتوال ومحمد بن إدريس الشافعي كمحمد بن إدريس الشافعي سمتوال إمام محمد تمارنا شو مرة نعم إمام الشافعي دقمو كساتشو حديث متملكته كساتشو تتقموال كتمارنا شو مرة ويزيد ابن هارون كيزيد بن هارون سمتوال الإمام أحمد رحمه الله وعبد الرزاق كتبالتم وعبد الرحمن ابن مهدي عبد الرحمن ابن مهدي كتباله مالتم نعم عبد الرحمن ابن مهدي سبحان الله شيخاتشو هونو يالا እሱ ደግሞ ከሳቸው ሐዲስ ሰምቷል ከኢማም አህመድ ማለት شيخاتشو እንደገና እንደደረሰ ሆኖ ማለት ነው እንደደረሰ ሆኖ አውርቷል ከሳቸው ከኢማም አህመድ ማን ሐዲስ ነው ሰሚዓ ከተባለ ዕውቀት ሐዲስ ዋናው እንደ ሐዲስ የሚጠቀሰው ሐዲስ የተለያዩ ነገሮች ሰምቷል ከሳቸው نعم እሳቸው በሐዲስ በጣም መተመኪን ናቸው ኢማም አህመድ በሐዲስ متخصص ናቸው نعم ሼኻቸው አብዱራህማን ብን መህዲ በሐዲስ በጣም ታዋቂ ነው ግን ከኢማም አህመድ መልሶ የዘገበበት አጋጣሚ አለ نعم طيب وعبد الرزاق وعبد الرحمن بن مهدي وخلائق كليلوچم በርካታ ፍጡራኖች بمكة مكة ሀገር ላይ የሚገኙ ሆኑ والبصرة بصرة የሚገኙ ሆኑ والكوفة بصرة كوفة عراق ላይ የሚገኙ ከተሞች ናቸው وبغداد بغداد ላይ ከሚገኙ ዑለማዎች واليمن يمن ላይ ከሚገኙ وغيرها من البلاد ከሌሎች ሀገሮች ላይ ከሚገኙ ከበርካታ خلائقዎች ዕውቀትን ቀስመዋል ሰምተዋል طيب نعم روى عنه ابناه ከሳቸው ደግሞ አሁን ሼኾቻቸውን ነገረን የተወሰኑትን ማለት ነው وروى عنه ከኢማሙ አህመድ ደግሞ ዘግበዋል ابناه ልጆቻቸው صالحና وعبدالله የሚባሉ ልጆቻቸው صالح የሚባል ልጅ አላቸው عبدالله የሚባል ልጅ አላቸው ሰምተዋል روى عنه ابناه يروى فاعل وثنان ابنان نبره لما ترى فاعل ማለት ነው روى عنه ابناه صالح وعبد الله بدل ما نقول طيب والبخاري روى عن الإمام أحمد البخاري إمام البخاري زجبال ومسلمون إمام مسلم زجبال إمام أحمد الشيخ ناتشو مالتنا وأبو داود زجبال وإبراهيم الحربي كساتو زجبال وأبو زرعة الرازي زجبال وأبو زرعة الدمشقي أبو زرعة الدمشقي وعبد الله ابن أبي الدنيا وبالميتوكم سو وأبو بكر الأثرم أبو بكر الأثرم يتبالهم وعثمان ابن سعيد الدارمي عثمان بن سعيد الدارمي
200 ውስጥ የነበሩ ናቸው እሳቸውን ዘግበዋል وأبو القاسم البغوي ዘግበዋል وهو آخر من حدث عنه መጨረሻ ኢማም አህመድ የዘገበው እሱ ነው أبو القاسم البغوي وهو آخر من حدث عنه وخلائق ሌሎችም ያልተዘረዘሩ ሌሎችም እንዲሁ ከኢማሙ አህመድ ዘግበዋል ተማሪ ሆኖ ማለት ነው وروى عنه አሁንም ከኢማሙ አህመድ ዘግበዋል አለ من شيوخه ከመሻይኾቻቸው ውስጥ ማን አብዱራህማን ኢብኑ መህዲይን አብዱራህማን ኢብኑ መህዲ የተባለው ከኢማሙ አህመድ ዘግቧል ቅድም ኢማሙ አህመድ ከሱ ዘግቧል አይተናል አይደል ወአብዱረዛቅ ካለ በኋላ ወአብዱራህማን ኢብኑ መህዲይን ታሳውሱ ከሆነ አሁን ደግሞ እሱ ደግሞ አብዱራህማን ኢብኑ መህዲ ከኢማሙ አህመድ ከተማሪው ዘግቧል ማለት አንተና ሼክ ነው እሱ ለሳቸው ዘግቧል ከሱ እሱም ደግሞ ከተማሪው ዘግቧል ማለት ኢማሙ አህመድ وروى عنه من شيوخ ይባላል እንጂ ተዘረዘሩ ማለት ነው ነገር ግን ከሽዩኾቹ መካከል አብዱራህማን ኢብኑ መህዲ ዘግቦላቸዋል ማለት ነው والاسود بن عامر الاسود بن عامر ዘግቦላቸዋል الاسود ابن عامر ዘግቧል نعم ከደግሞ ዘገባ አይተናል እሱን አላየንም ነገር ግን وخلائق ወለቅድምና ብዙ በርካታ በመካ والبصره والكوفه وبغداد واليمن وغيرها من البلاد ያልተዘረዘሩ አሉና ከነዛ መካከል الاسود بن عامر ከሱ ዘግቧል እሱም ከሳቸው ዘግቧል ማለት ነው ومن اقرانه اقرامات ያው በጊዜ የነበሩ ለሱ አቻ የሆኑ ቢጥ የሆኑ ማለት ነው ከነዛም ማን ومن اقرانه عمران ለሳቸው አቅራን ከነበሩትም ማን علي بن المديني ويحيى بن معين زقبان وروى عنه من شيوخه عبد الرحمن بن مهدي والأسود بن عامر إن أهون روى عنه من شيوخنا روى عنه من أقرانه مال كف بعد من أقران إمام أحمد علي بن المديني زقبان ويحيى بن معين زقبان أقرانه سناتون إيمان أتشا بوقتهم بقولهم مدى طلوا ميشلوا مالتهم كف ناتشو أقرانه سناتهم الناس زقبان مالتهم كإمام أحمد رحمه الله تعالى قال البخاري إمام البخاري بلوال مريض أحمد إمام أحمد تامموا لليلتين خلتا من ربيع الأول ربيع الأول شرقا وتو مالتنا هلت لليتوش اندالفو تامموا إلال مريض أحمد لليلتين خلتا يقللوا يالفوا يهونون ربيع الأول كربيع الأول مانو ومات متى يوم الجمعة جمعة كان يموتت لاثنتي 10 خلت منه إليه أصابتها ومات إمام أحمد متو يوم الجمعة جمعة كان متو لاثنتي 10 أسرار التنيولي مالتنا خلت منه كربيع الأول يالفوا سيهونو أسرار التنيولي بقلالو أصل كم نام تمال مالتنا الجمعة استوى مريضة أحمد لليلتين خلتا من ربيع الأول شركاو دوتا ሁለት ሌሊቶች እንዳለፉ በሽታው ጀመራቸው ማለት ነው ከዛ በሽታው ሳይሻላቸው ጁሙዓ ቀን ረቢዑል አወል 12ኛው 12 ቀን ካለፈ በኋላ ሞቱ ይያልን ያለው ومات يوم الجمعة لاثنتي 10 خلت منه طيب واضح قدم لي خرج به من مروى وهو حمل فولد ببغداد سنة 64 و100 في شهر ربيع الأول وطلب أحمد العلم سنة وفاة مالك وهي سنة 79 قطلوا بنا الشيخ النانتقى يا الكفتات وليلا قدم أنا براتي مينو أنا بس النانتقى لا يلواتشو من ماذا ما لا سنة 79 شابيل ولا شو أبو عبد الرزاق أنت زارو شيخ كتاب على سكونوني يا إلال يقدر يا أسكدين ما و100 ميل يقدر ما أنت ما تلبسنا على برمينيا طيب وقال حنبل عليه مات يوم الجمعة إمام أحمد موت إلى حنبل بلوسو إمام أحمد موت على في ربيع الأول سنة 41 و200
241 ላይ የተወለዱት 164 ላይ ነው የተወለዱት 164 ላይ የሞቱት ደግሞ 241 ላይ ይላል ረቢዑል አወል سنة 41 سنة وله لساتو الإمام أحمد 77 سنة 77 ادمي ያላቸው ሲሆኑ እድሜያቸው 77 ነበር ማለት وقال ابنه عبد الله ልጃቸው አብዱላህ የሚባለው ልጃቸው አለ والفضل ابن زياد وقال ابنه عبد الله والفضل ابن زياد ሁለቱ ማለት ነው ተናግረዋል مات في 12 ربيع الآخر مات ሙቷል ብለዋል እነሱ في 12 12ኛው ላይ ግን ረቢዒን الآخر የመጨረሻው ረቢዑል አኺር የመጀመሪያው ሳይሆን ረቢዑል አወል ረቢዑ الثاني نعم 12 ላይ ብለዋል እነሱ ደግሞ ከቅድሙ ጋር ይጋጫል ማለት ነው ኢማም አልቡኻሪ እንደም እንደነገሩን ኢማም አልቡኻሪ مرض أحمد لليلتين خلتا من ربيع الأول نبر ومات يوم الجمعة لاثنتي عشرة خلت منه ربيع الأول مالته እንደዛ ብሎ ነበር ኢማሙ አልቡኻሪ ደግሞ አብዱላህ ልጃቸው አብዱላህና ፈድል ኢብኑ ዚያድ የተባሉት ማተ في 12 ربيع الآخر ብለው አስቀምጠዋል ማለት ነው የቀደሙ አይዋ 41 ላይ 241 ላይ አይዋ አይደለ 164 ያማ 179 ማን ላይ ሞቱበት እኮ ነው ማሊክ ሞቱበት እኮ የኢማሙ አልቡኻሪ ማን ኢማሙ አህመድ የተወለዱት ሰነተ 40 و60 و100 ነው እሳቸው ዕውቀት የፈለጉት ግን ኢማሙ አህመድ አቡቢላህ ኢማሙ አህመድ በሞቱበት ጊዜ ያለ ነው ኢማሙ አህመድ አግራን ኢማሙ ማሊክ በሞቱበት ጊዜ ኢማሙ ማሊክ የሞቱት ደግሞ ምንድነው የሚለው ወይ ሰነቱ 90 و70 ብቻ ይሆናል لا ኢማሙ አህመድ 90 ማን ኢማሙ ማሊክ 90 ነው የተወለዱት የሞቱት ኢማሙ ማሊክ ሰነተ 90 و70 و100 ነው اي نعم طيب واضح مرحبا ያው የሐሳብ ልዩነት አለ ማለት ነው ረቢዑል አወል ነው ረቢዑል ثاني ነው በሚለው ዙሪያ ማለት ነው ነገር ግን እዚህ ጋር ምን ይላል روى ابناه بلو صالح وعبد الله والبخاري ومسلم وابو داود وابو بكر الاثرم والمروزي وخلق لا يحصون مات سنة 41 و200 مليون تميز ማን አሁን እንትና አብዱላህ ራሱ ልጁ ሁለት ሪዋያ አለው ማለት ነው ወሩን በተመለከተ ኢማም አልቡኻሪ ቀደም ወሩ ረቢዑል አወል ብለዋል ግን እሳቸው የሞቱበት አመቱ 241 ነው ወለሁ 77 سنة አይ ናም አሁን ወር ላይ ችግሩ እንጂ የሞቱበት አመቱ አልተለያዩም 241 ለመሆኑ طيب قال المصنف رحمه الله تعالى من يوم نعم وقال ابنه عبد الله والفضل بن زياد مات في 12 ربيع الآخر ليلة يوم آخر ما تجلال أسكده أيوة إما تشرش وقال آخرين قال ليلة يوم كلزنهم ليلة يوم وينمو إما تشرشوا نعم شكرا لهم قال المصنف رحمه الله تعالى وله أن عقبة ابن عامر مرفوعا من تعلق تميمة فلا أتم الله له ومن تعلق ودعة فلا ودع الله له وفي رواية من تعلق تميمة فقد أشرك نعم وله مصنف وله لمن الإمام أحمد زجوا مالت أن عقبة ابن عامر مرفوعا ምክንያቱም ከኋላ እያወራን የመጣነው ስለ ኢማሙ አህመድ ስለሆነ ማለት ነው ኢማሙ አህመድ ረሂመሁላሁ ተዓላ ስለሳቸው ነው እያየን የመጣነው ከኋላና نعم رواه أحمد بسند لا بأس به وله ነው የሚለው طيب من قالوا عن عقبة ابن عامر مرفوعا كعقبة ابن عامر ማለት ነው የዘገቡ ሲሆኑ مرفوع አድርጎ የነብዩ አለይሂ ሰላም ንግግር አድርጎት ማለት ነው ዑቅባ ኢብኑ ዓሚር
من تعلق ይላል بمعنى أي من علق ما تعلق يتساسر ما سو ينطلطل ማለት ነው تعلق ظاهሩ يتساسر ማለት ነው أي من علق ማለት ነው ينطلطل تميمة حرزن ينطلطل حرزن ينطلطل فلا أتم الله له الله سبحانه وتعالى ጉዳዩን አያሟላለት እርግማን ነው ዱዓ عليه ይበላል ዱዓ عليه እርግማን ነው አላህ عز وجل ሐጃውን ፍላጎቱን አያሟላለት فلا أتم الله له دعاء عليه እርግማን ነው ባንጠለጠለው ሰው ላይ ማለት ተሚማ ሕርዝ ነገር ነው ሰዎች ከተለያየ ከመቀኝነት ሊሆን ይችላል ከሁሳዶች ከተለያዩ አዳ ከሚያደርጉ ነገሮች ይጠብቀኛል ብሎ ሕርዝን ነገር ያንጠለጠለ የሆነ አካል አላህ ሙሉ አያድርግለታል አላህ عز وجل ሙሉ አያድርግለት ሜደጌ ክብሬናት ማረጌ ሽታ አንቺ ያላህ ስጦታ